ہسٹری میکر بلوچی۔ سسی ءُ پنو۔ سسی ءُ پنو ءِ زمانگ ءَ دفترزانتاں 16می صدی ءِ بنگیج نامینتگ ءُ پنو ءِ باروا گوشنت کہ آ میر عالی ءِ کستریں چک بوتگ۔ میر عالی ہوت کیچ ءِ سردار بزاں حاکم بوتگ ءُ آئی ءِ زمانگ ءَ کیچ وتی سٹ ءُ دوراں بوتگ۔ دنیا ءِ ہمک کنڈ ءَ سوداگرانی کاروان پہ سودائی ءَ ءُ گپت ءُ گیر ءَ ادا اتکگ انت۔ میر عالی ءِ درستیں چک رنگ ءُ دانگ ءَ شر بوتگ انت، بلے پنو چہ درستاں شرتر بوتگ۔ پنو ءِ اصلیں نام پرنور بوتگ کہ بلوچی زبان ءِ گوشوکاں پرنور ءِ دوئیں رے یلہ داتگ انت، بزاں نہ گوشتگ انت ءُ چہ ہمے سوب ءَ پرنور ءِ بدل ءَ پنو جوڑ بوتگ۔ ءُ بلوچی ءِ توکا چشیں گال سک باز انت کہ آہانی گڈسری یا کہ توک ءِ آب یلہ دئیگ بوتگ انت۔ گیشتر شہرستانانی مردمانی گالوار ہمے وڑا انت۔ چوناہا پرنور ءِ بزانت وت شررنگ انت۔ پنو ءِ داستان باز زبانانی توکا نبشتہ کنگ بوتگ، بلے پنو ءِ جند ءِ دمگ کیچ ءَ گوشنت، آ سکیں شررنگے بوتگ۔ چہ ہمے وجہ ءَ آئی ءِ پت ءَ وتی شہر ءِ درستیں مردماناں گوشتگ کہ منی چکارا آدینک پیش مدارت۔ آئی ءِ پت ءَ مردماناں پمیشکا چو گوشتگ تاکہ آئی ءِ چک بزاں پنو وتی رنگ ءَ دیست کت مکن۔ چہ سردار ءِ گپت ءَ ہود ءِ مردماں پہریز کتگ ءُ آئی ءَ را آدینکش پیش نہ داشتگ۔ بلے وہدے پنو رستگ ءُ ورنا بوتگ، گڑا آ یک روچے چہ لوگے ءِ نزیک ءَ گوزگ ءَ بوتگ کہ ماں ہما لوگ ءِ توکا یکے وتی ملک ءِ سردار ءَ دعا ءُ بد دئیگ ءَ بوتگ ءُ گوشگ ءَ بوتگ کہ اے چونیں سردارے کہ مارا آدینک ءِ ڈن ءَ کنگ ءَ نیلی۔ گڑا پنو ءَ آئی ءِ ہمے گپ اشکتگ انت ءُ تچک ءَ ہمے لوگ ءَ پترتہ ءُ تاں دیستگی کہ جنین آدمے ءَ آدینکے گون انت، وتی سر ءِ رندگ ءَ انت۔ وہدے آئی ءَ پنو ءَ را دیستگ، گڑا چہ وتا ہشک ءُ حیران بوتگ کہ چہ اے کجا اتک ءُ رست۔ نوں لوٹتگی کہ آدینک ءَ چیر بدنت، بلے پنو ءَ ساری آدینک دیستگ ات، چہ آئی ءِ دست ءَ پچی گپتگ ات۔ وہدے آدینک ءِ توکا وتی دیمی چارتہ، گڑا چہ وتی شررنگی ءَ بہمانتہ، حیران بوتہ، وتی دل ءَ گوشتگی کہ من چنکیاس شررنگے آں۔ اگاں من سور کناں، گڑا وتی ہمدرورے ءَ گوں سور کناں ءُ انچوش کہ من آں، آ ہم انچوش بہ بی۔ چہ اد ءَ واتر کنگ ءَ پد پنو وتی لوگ ءَ شتہ، بلے آئی ءِ دل ءَ ہمے گپ نشتگ ءُ چہ بازیں دل ءِ دارگ ءَ دمی برتہ ءُ یک روچے گوں وتی پت ءَ گوشتگی کہ من سور کناں، بلے من گوں ہما جنک ءَ سور کناں کہ آ منی درور بہ بی۔ گڑا پت گوں آئی ءَ گوشیت کہ ملک ءِ توکا جنک باز انت، ترا کجام یک جنکے دوست بی، مارا بگوش۔ ترا کجام جنکے کہ دوست بی، مارا بگوش۔ مارا عذرے نیست۔ بلے پنو ءَ وتی پت ءَ گوشتگ کہ ادا من وتی درور ءَ نہ گنداں۔ چوش کہ آ پت ءُ مات ءِ کستر ءُ لاڈکیں چک بوتہ، پمیشکا آئی ءِ ہمک تما ءِ پورا کنگ ءَ آہاں جہد کتگ۔ پہ ہمے ہاترا آہاں نزیک ءُ گور ءِ ہلک ءُ دمگاں وتی مردم راہ داتگ انت، بلے آہاں ماں اے نزیک ءِ ہلک ءُ دمگاں چشیں جنکے نہ دیستگ کہ پنو ءِ درور بہ بیت۔ پمیشکا پنو گوں ناکامیں دلے واتر بوتگ۔ جن نے ماں باگیں مکران، بید چہ دگہ دوریں دہاں۔ داتے گچینی 100 سوار، زرتاں دراہیں بیل ءُ یار۔ رپتاں سپاہان تاکہ لار، اتکاں ماں باگیں کندہار۔ دوریں دہش دراہ گول اتنت۔ گوشنت کہ یک روچے سندھی میاہے پنو ءِ شہر ءَ اتکگ۔ وہدے آئی ءَ پنو ءَ را دیستگ، گڑا آ بچکندگ ءَ لگتگ۔ گوں ہمے میاہ ءِ بچکندگ ءَ پنو ءَ چہ آئی ءَ جست کتگ کہ تو زاناں چہ من چے عیب گندگ ءَ ئے کہ بچکندئے؟ گڑا آئی ءَ جواب ترینتگ کہ من چہ تو ہچ عیب نہ گنداں، بس انچو بچکندے۔ بلے پنو آئی ءِ سرا نہ کپتگ ءُ گوشتگی ءُ حجتی کتگ، تو المی ءَ گوش کہ تو پرچیا بچکندت۔ گڑا میاں مجبور بوت ءُ گوں آئی ءَ گوشیت کہ من پمیشکا بچکندت کہ من چیزے دیت، آ من ءَ پہ تو دوست بیت۔ گڑا ایشی ءَ چہ میاہ ءَ، گڑا آئی ءَ چہ میاہ ءَ جست کتگ کہ آ چی چیزے کہ ترا پہ من دوست بی؟ نوں میاہ درائینیت کہ من بمبور ءَ جنکے دیستگ، آ تئی درور انت۔ پدا پنو ءَ گوں آئی ءَ گوشتگ کہ تو مارا جنک ءِ شہر ءَ برت کن ئے؟ گڑا میاہ ءَ گوشتگ کہ ہئو، من شمارا اودا برت کناں۔ چہ میاہ ءِ منگ ءُ رازی بوگ ءَ پد پنو ءَ میاہ ءِ ہمراہی ءَ وتی وکیل راہ داتگ کہ برو ہمے جنک ءَ ٹک ءُ پاس بکن ءُ بچارے ءُ پدا بیا مارا ہال بدے۔ گڑا وکیل ءُ میاہ چہ چداں سراں بنڈ بوتگ انت ءُ دیم پہ بمبور ءَ شتگ انت۔ اودا وکیل ءَ چہ سسی ءِ چارگ ءُ تپاسگ ءَ پد واتر کتگ، ماں کیچ ءَ آتکگ۔ سسی ءِ بارہ ءَ گوشنت کہ آ ہندو راجے ءِ جنک بوتگ۔ چہ آئی ءِ پیداک بوگ ءَ رند ہندوانی پنڈتے ءَ آئی ءِ بہت ءِ استال چارتگ ءُ گوشتگی کہ اے جنک مزن بہ بیت، گوں مسلمانے ءَ سور کنت ءُ رندا ایشی ءِ سرا سک باز سکی ءُ سوری کیت۔ چہ ایشی ءِ پیشگوئی ءَ آئی ءِ مات ءُ پت ءَ اے گپ پہ وتی جند ءُ دین ءِ واستہ بلاہیں ہیب ءُ ہرابیں چیزے لیکتگ ءُ یک زنڈیں گناہے اوں زانتگ۔ پمیشکا وتی نوک پیدا بوتگیں چکش داری پیتی ءِ توکا کتگ ءُ سندھ ءِ شہکور ءَ آپ ءِ توکا یلہ داتگ کہ بلے آپی بارت۔ آپ ءَ ہمے پیتی ءَ را ماں بمبور ءِ نزیک ءَ برتگ کہ اودا گدشودے ءِ چم ہمے پیتی ءَ کپتگ انت ءُ آئی ءَ ہمے پیتی چہ آپ ءَ گپتگ تہ دیستگی کہ ایشی ءِ توکا ننوے ءُ دگہ گپڑے زر ءُ سورے اوں مان۔ آئی ءَ پیتی گوں ننو ءُ زراں بڈا جتگ ءُ وتی لوگ ءَ برتگ۔ چوش کہ ہمے گدشود ءَ چک نہ بوتگ، پمیشکا آئی ءَ ہمے جنک ءَ را چو چک ءِ وڑا رودینتگ۔ سسی ءِ پت ءِ بابت ءَ سندھ ءِ مردم مرے زمانگ ءَ گوشنت کہ آ دوبی یے نہ بوتگ، بلکیں آ کتری یے بوتگ۔ پرچا کہ چہ بمبور ءِ ہمے کوہنیں ہنکین ءِ پٹگ ءَ رند اے زانگ بوتگ کہ آ زمانگ ءَ اود ءِ مردمانی کار ءُ کسب گد ءِ رجگ بزاں رنگ کنگ بوتگ۔ پرچا کہ اودا چہ زمین ءِ چیرا در اتکگیں چیز کتریانی گدانی رنگ کنگ ءِ درپ ءُ ازباب بوتگ انت۔ بلے بلوچ گوشنت کہ آئی ءِ پت کتری یے نہ بوتگ، بلکیں گد شودوک بزاں دوبی یے بوتگ ءُ شاعر ءَ ہم شعر ءِ توکا گد شودوکے گوشتگ۔ پمیشکا من ہم ہمے ڈول ءَ نبشتہ کناں، پرچا کہ وہدے اودا اگاں گد رجوک بوتگ، گڑا شودوک ہم المی ءَ بوتگ۔ چو کہ سسی یک راجے ءِ چک بوتگ، پمیشکا آئی ءِ رنگ ءُ دانگ سک شر بوتگ ءُ پہ آئی ءِ سانگ ءَ بازیں مردمے ءَ ہبر ہوں آورتگ۔ بلے سسی ءَ دوست نہ بوتگ انت ءُ سانگی نہ کتگ۔ وہدے کہ پنو ءِ وکیل کیچ ءَ اتکا، گڑا اودا گوں پنو ءَ گوشتگی کہ من جنک ءَ را دیتگ ءُ آ تئی مٹ ءُ سانگ ءِ درور انت۔ نوں شاعر وتی شعر ءِ توکا گوشیت، چودا وکیل ءَ واتر کتا، ماں باگیچہ ایں کیچ ءَ شتا، گوں پنو ءَ گپے کتا، استیں ماں سندھ ءَ دخترے، نام سسی ءُ ماہ پیکرے۔ کلیں جنکانی سروریں، لال تئی نکاح ءِ دروریں۔ چہ چیزے روچ ءَ پد پنو گوں وتی مردم ءُ ہمراہاں پہ سور ءِ نیت ءَ چہ کیچ ءَ در اتک ءُ دیم پہ بمبور ءَ شت۔ وہدے آ ماں بمبور ءَ رستگ، گڑا چہ سسی ءِ میتگ ءَ کمے گستاتر وتارا سرگوات ءَ ءُ میتگش ایرگوات ءَ کتگ ءُ داشتگش۔ وہدے شپ بوتگ، گڑا آہاں اشتراناں مسک چارینتگ ءُ آہانی دپش بستگ انت ءُ سہب ءِ سرا مہلہ آہانی دپش بوتکگ انت۔ چہ آہانی دپانی بوجگ ءَ پد وہدے اشتراں گلاٹ کتہ، گڑا چہ اشترانی گلاٹ کنگ ءَ مسکاں وتی بوہ پشانتہ ءُ سرجمیں میتگش سرا زرتہ۔ چہ ہمے مسکانی وشیں بوہاں تانسریں میتگ ءِ مردم حیران بوتگ انت کہ اے چونیں وشیں بوہے کہ شنگ انت ءُ باریں اے کجام شہزادگ انت کہ ادا اتکگ۔ نوں ہر یک کاڑے ءِ دلانی درکگاں پہ وتا گواہی داتگ کہ اے منی بہر ءُ نصیب ءَ بات۔ سسی ءَ ہم گوں وتی دزگوہاراں انچوش گوشتگ کہ اگاں من سانگ کناں گڑا گوں ہمے مرد ءَ کناں۔ نوں شاعر پدا چوش گوشی، زرتگ گلاٹے اشتراں، مسک و زباداں بوہ کتا، ہر کس ہمے راہا شتگ۔ آئیا ہمے بوہا جتگ، بو اش تاں شہرا شتگ۔ سسی ء گوشتگ گوں جناں، من وعدہ و قول کناں، قولیں ہمے مردا گراں۔ وہدے پنو سسی ء شہرا سر بوتا، گڑا کجا آئی آرام اتکا؟ و آئی ء لوٹتا کہ زوتاں چہ زوت سسی ء بگندی۔ پمیشکا سسی ء گندگا وت گدشود ء لوگا شتا۔ پمیشکا سسی ء گندگا وت گدشود ء لوگا روت۔ اودا سسی ء گندیت و گوں گندگا آئی ء سک دوست بیت و رندا آئی ء پت ء گورا پہ زاماتی ء روت و گوں آئی ء وتی زاماتی ء گپا جنت۔ گڑا سسی ء پت گوشیت کہ منا پہ تو ہچ نازے نیست، بلے چوش کہ تو شاہزادگے ئے، من گد شودے آں، منی کار گد ء شودگ و تاپ دئیگ انت۔ اگاں تو منی اے کار ء کت کن ئے، گڑا من ترا وتی زامات کناں۔ گڑا پنو گوشیت کہ تئی ہمک شرط منا قبول انت۔ چہ اے گپاں پد پہ چکاسگ ء ہاترا آ پنو ء ہلک ء گدانی شودگ ء پرمائیت کہ آئی ء درستیں گد ششتنت و مرز بزاں استری کتنت و پدا گداناں لوگ لوگ ء برت و سر کت۔ شاعر پدا گوشیت کہ درائیں گدے وت ششتگاں، گد ششتگیں مرز کرتگاں، ہر یک سرے مہر بستگاں، ہاوند ء دستا داتگاں۔ چہ اے چکاس ء پاس بوگ ء رند آہانی سور بیت و چہ سور ء رند پنو ء مردم وتی ملک ء رونت۔ بلے اودا پنو ء مات و پت ہر روچ راچار بنت کہ مرچی ناں باندا آ گوں وتی جن ء کئیت۔ ہمے ڈولا روچ گوست و ہپتگ بوتاں، ہپتگ ماہ و سال بوتاں۔ بلے پنو ء دل ء یک روچے پہ مات و پت ء نیمگ ء ہومان نہ کت۔ پمیشکا آئی ء مات و پت گوں آئی ء ایدگہ براتاں گوشنت کہ پنو یک روچے اینگو چر نہ جنت و نئیت انت، چہ مارا پہک بیال انت، گوں وتی ماہیں جن ء گل انت۔ شما برویت آئی ء بگوشیت کہ بیا ما ترا چاریں کہ مارا بے تو سک زہیر کنت۔ کاسد کتگ مات و پتاں، پنو بیا او نوجوان، مارا تئی زہیر کشاں۔ کاسد کتگ مات و پتاں، پنو بیا او نوجوان، مارا تئی زہیر کشاں۔ ما نشتگاں درد و غماں، وشے گوں ماہیں کوترا، گوں لال و ہاکوت ء برا، گوں روچ و ماہ ء درورا، واتر کن و کیچا بیا۔ بے تو تہاریں مکران، کوش نہ کشنت بیگہاں۔ بے تو تہار انت مکران، کوش نہ کشنت بیگہاں۔ نود نہ شنزنت بانگوہاں، اور نہ گوارنت موسماں۔ آر نیاہنت کورسراں، مچ نیاراں کوکراں۔ آ موسلی گرانیں براں۔ اے چہ وتی مات و پت ء گپاں ناہبر نہ بنت و چہ ادا در اتکاینت و دیم پہ بمبور ء رونت و پنو ء ہند ء سر بنت۔ سر بوگ ء پد آ پنو ء آئی ء مات ء و پت ء کلہاں دئینت، بلے پنو ہچ گونگ ء پہ مکران ء روگ ء واستہ تیار نہ بیت و دست ء پہ جان ء نیلیت، پرچا کہ آئی ء ابید ء سسی ء دگہ ہچ درکار نہ بیت و تہنا ہمائی ء مہر ء گرپتار بیت۔ آئی ء وتی ملک، ملک ء مردم، بادشاہی، مات و پت، برات و گوار درست پہ سسی ء مہر ء کربان کت انت و آئی ء درستیں است و نیست ہما یکیں سسی ات۔ گڑا نوں آئی ء برات چارنت کہ بید چہ آئی ء بے ہوش کنگ و برگ ء دگہ راہ نیست۔ پمیشکا چیزے روچ ء رند آہاں یک شپے نشت و شور جت۔ بزاں سسی و پنو ء را پہ شام ء واستہ آہاں لوٹائینت۔ چہ لوٹائینگ ء پد آ پنو ء شراب واریننت و پدا پنو بے ہوش بیت۔ سسی و پنو لوٹتاں، یک ساہتے زنڈیں شتیں، بیلاں شراب واری کتیں، گپتگ شراباں کہریا، پنو اش دیست بے ساریا، بستش ماں برز ء مہریا۔ چہ پنو ء ہنوشی و بے ساری ء پد آہاں پنو زرت و اشتر ء سرا بست۔ ہما دمان ء چہ بمبور ء در اتکنت، دیم پہ مکران ء رادگ بوتاں۔ وہدے سسی ء سہب ء چہ واب ء بست کت تہ پنو ئے نہ دیست، گڑا زانت ئے کہ آ وتی براتاں برتہ۔ پمیشکا نیتی کت کہ آ ڈول بیت کہ وتی مرد ءِ نیمگا روت و بید ءِ پنو ءَ آ ادا نشت نہ کن۔ آئی ءَ ادا کس نیست۔ آئی ءَ وتی ہلک ءِ مردماں باز منت کت کہ مرو، بلے آئی ءَ کسی گپ گوش نہ داشت، پرچا کہ بے پنو ءَ آئی ءَ یک دمانے نہ بوت۔ بے پنو ءَ نشت نہ باں، ہچی دگہ گوشت نہ باں۔ بے پنو ءَ مئے دوست کئے انت؟ چو پنو ءَ کس نہ انت، چو پنو ءَ کس نہ انت۔ گڑا ایوک ءُ تہنا اشترانی پداں گیپت ءُ پنو پنو کنان ءَ دیم پہ کیچ ءِ نیمگ ءَ روان بیت۔ تاں آئی ءِ جند ءُ پاداں سکتے مان بیت، آ اشترانی رند پداں گران بیت ءُ تاں ہب ءِ کوہ ءِ چیر تر ءَ ماں سنگر ءَ وتارا سر کنت۔ بلے چوش کہ آئی ءَ شد ءُ تن بیوار کنت، چہ سنگر ءَ کمے نزیک ءَ کوہ میناور انت۔ وہدے آ ہمدا رسیت، گوشنت کہ آئی ءَ چہ اللہ ءَ دعا لوٹت کہ منی راہ پچ بہ بیت۔ گڑا آئی ءِ دعا گون کپیت کہ ہمے کوہ دو بہرا بیت ءُ آئی ءِ راہ پچ بیت۔ ءُ ہمے جاگہ ءَ آ وتی دیم ءِ گشان ءَ دور کنت ءُ راہ ءَ چاریت۔ پمیشکا اے جاگہ ءَ مون بہر گوشنت۔ چہ کموکے دیم ءِ روگ ءَ پد آئی ءِ پاد جواب دینت ءُ گڈسرا ہمدا کوہی سنگے ءِ کرا وتارا کاریت ءُ سر کنت کہ اے سنگ ءَ را سسی جوٹو بزاں سسی ءِ تاس گوشنت۔ پرچا کہ سسی ءَ وتی تاس ہمے سنگ ءِ سرا پروشتہ ءُ ٹنگ کتہ۔ وہدے سسی وتا ہمے سنگ ءِ کرا کیت ءُ سر کنت، گڑا ہمے نزیک ءَ شوانگے آئی ءَ گندیت۔ شپانک کہ آئی ءَ گندیت، آئی ءِ نیت پہ سسی ءَ سک خراب بیت۔ گوں آہگ ءِ شرط ءَ آئی ءَ گوشیت کہ تو منی ئے۔ سسی آئی ءَ جواب دنت ءُ گوشیت، ہئو من تئی آں، بلے من تنگ اوں، گژنگ اوں۔ ہمے گپانی توکا چہ آ دیما گرکے ایر دنت ءُ شپانک ءِ پسے چانپیت۔ گوں ہمیشی ءَ آ سسی ءَ یلہ دنت ءُ دیم پہ گرک ءَ وتی درکاں زوریت۔ ہمے تچگ ءِ توکا وتی مکی، کپات ءُ ایدگہ بڈ ءُ کوپگ ءِ درتگیں لنڈوری پہ گرک ءَ روڑی کتگ انت کہ اے گرک ءَ تاب تاب ءَ لگ انت۔ گوں ہمیشانی لگگ ءَ گرک کپیت ءُ وتی دمب ءِ رگنڈینگ ءَ لگیت۔ گڑا شپانک چہ گلا گوشیت کہ اے امبریگ انت کہ تو وتی دمب ءَ رگنڈینگ ءَ ئے۔ اگاں پاریگیں گون بوتیناں، تو وتی دمب ہم نہ رگنڈینتگ ات۔ ہمے وہدی کہ شپانک گرک ءِ رند ءَ کپیت، گڑا سسی زانت کہ ایشی ءِ نیت پہ من شر نہ انت۔ پمیشکا ہمدا وتی تاسی ہمے کوہی سنگ ءَ جتا ءُ تاس ءِ بنی ٹنگ کتا ءُ رندا ہمے ٹنگی ئیں تاسی شپانک ءَ داتگ۔ گوشنت کہ آئی ءَ وتی تاس ءِ بن پمیشکا ٹنگ کتگ کہ اگاں شپانک شیر ءِ دوشگ ءَ روت، بلے اے چہ شیر ءَ پر مہ بیت ءُ وہد کمے دیما روان بیت۔ شپانک گنوکائی تاس ءَ چہ آئی ءِ دست ءَ دست گیپت ءُ دیم پہ پسانی دوشگ ءَ روت، بلے آئی ءِ چم یک کوہی سسی ءَ سک بنت ءُ بزی ءِ بدل ءَ رمگ ءِ تومی بزاں پاچنے گیپت ءُ دوشگ ءَ لگیت۔ چہ شپانک ءِ ہمے کرد ءَ سسی ءَ چہ اللہ ءَ دعا لوٹت کہ اے ہدا، منا چہ اے شر ءُ شیطان ءَ بہ پاریز۔ گوشنت کہ آئی ءِ دعا پورا بیت ءُ چہ زمین ءَ ترندیں توارے کیت ءُ گوں ہمے توار ءَ زمین ءِ دپ پچ بیت کہ سسی ہمے پچ بوتگیں جاگہ ءَ ایر روت۔ وہدے شپانک آئی ءَ کہ ایر روگ ءَ گندیت، گڑا پس ءِ دوشگ ءَ یلہ دنت ءُ درکاں کیت۔ تاں گندیت کہ سسی زمین ءَ ایر بکتہ، بلے آئی ءِ گوشان ءِ لمب ڈن ءَ انت۔ گڑا گوشان ءِ ہمے لمب ءَ گیپت ءُ داریت ءُ ہمے جاگہ ءِ پٹگ ءَ لگیت کہ من آئی ءَ را در کناں۔ چنڈے ودی انت چہ گوشان، من کنڈ جناں چنی نشان، دردانگیں لال ءِ گوشان۔ اودا وہدے پنوک ءِ ہوشا کیت، گڑا وتی ساداں بوجیت ءُ چہ اشتر ءِ سرا دور کنت ءُ دیم پہ بمبور ءِ نیمگا درکاں بندیت۔ وہدے آ کہ کیت ہمے جاگہ کہ سسی زمین ءَ ایر شتگ، گڑا گندیت کہ شپانک پہ بے وتی ہمے جاگہ ءَ پٹگا انت۔ چہ ہمے شپانک ءَ جست کنت کہ شپانک ءَ آئی ءِ دیما سسی ءِ، چہ ہمے شپانک ءَ جست کنت، گڑا شپانک آئی ءِ دیما بوتگیں سسی ءِ ہمے سجہیں گپاں جنت۔ گوں ہمے گپانی اشکنگ ءَ زانت کہ اے منی جن بوتگ، بزاں سسی بوتگ۔ گڑا چہ واجہ ہدا ءَ دعا لوٹیت کہ اگاں اے سسی بوتگ ءُ مئے دوستی راست ءُ پکاہیں دوستی یے، گڑا اے زمین تو منا گوں آئی ءَ یکجاہ بزور۔ چہ آئی ءِ ہمے گپ ءَ زمین ءِ دپ پچ بیت ءُ پنو ہم ایر روت۔ دگہ جاگہے نبشتہ انت کہ سسی ءَ شد و تن ءَ کشتہ و شپانک ءَ آئی ءَ ہمدا کل کتہ۔ دیمترا ہمے ہم نبشتہ انت کہ وہدے پنو کیچ ءَ شتہ و سر بوتہ، گڑا آ چہ سسی ءِ جدائی و مہر ءَ سک ناتاہیر بوتہ۔ پمیشکا میر عالی ءَ وتی چکاناں گوشتگ کہ اے چہ مئے دست ءَ در کیت روت، گہتر ہمیش انت کہ ایشی ءَ شما پدا بہ برت۔ گڑا برات پنو ءَ اشترا سوار کناں و دیم پہ بمبور ءَ رہادگ باں۔ وہدے کہ آ چہ سسی ءِ قبر ءِ کرا گوزنت، گڑا پنو چیولگے جنت و چہ اشتر ءِ سرا بنا کپیت و میریت۔ پدا آ سسی ءِ کشا کلش کتہ۔ رند ءَ گڑا میر عالی چہ وتی چک ءِ بازیں غماں مرتگ۔ ساری ءَ مردمانی ہیال ءَ اے قبر شیرین و فرہاد ءِ بوتگ، بلے اناں، اے قبر سسی و پنو ئیگ انت۔ شیرین و فرہاد ءِ قبر ماں آواران ءَ انت۔ ماں اے زمانگ ءَ حاجی محمد نامیں بلوچے ءَ سسی و پنو ءِ ہوریں قبر ءِ واستا جلوہ ناکیں گنبدے بستہ و پہ آپ ءِ واستا چاتے جتہ۔ پہ زیارت کنوکانی واستا مسافر خانہ ئے و پہ نماز ءِ واستا مسیتے ہم بستگی۔ اے واجہ ءِ نیکیں کار باز ستا کرزاں۔ باز مردم اشانی مہری داستان ءَ انکیاس بستار نہ دنت، چوش کہ آدگہ دوست و دوستدارانی بوتگاں۔ اگاں گوں راستی و دلپہکی ءَ بچارئے، گڑا اشانی مہری داستان زرباری ایشیا ءِ مستریں مہری داستانے۔ ایشی ءِ مثال چو لیلا و مجنون، شیرین فرہاد ءِ داستان ءِ وڑا مزنیں بستارے داریت۔ اے داستان ءَ بلوچی، فارسی، سندھی، پنجابی، سرائیکی و اردو لبزانک ءَ را مزنیں مڈی یے داتگ۔ چہ بلوچی ءِ شاعرانی شعراں ابید ساری ءِ نام گپتگیں دری زبانانی شاعراں اشانی داستان ءِ سرا بے دروریں شعر پر بستہ۔ انچوش کہ میر معصوم سالامی، نواب محبت خان روہیلا، قاضی مرتضی سورئی، خلیفہ نبی بخش، بلے شاہ قصوری، عنایت شاہ نصرپوری، حضرت فرید و شاہ عبداللطیف بھٹائی ءَ اوں شعر بستہ۔ بھٹائی چہ اے داستان ءَ سک باز اثرمند بوتہ۔ پہ شاہ عبداللطیف ءِ اثرمندی و سندھی لبزانک ءِ بابت ءَ بلوچی زبان ءِ نمیرانیں شاعر سید ہاشمی ءَ درستیں گپ ماں وتی دستونک گسدگوار ءِ یک بندے ءِ توکا انچوش بیان کتہ و گشینتہ کہ دگہ گیشتر گشگ ءِ گپے پشت نہ کپتہ۔ پہ درور ءَ آئی ءِ دستونک ءِ ہما بند ءَ بچارت۔ بے کیچ و بلوچ ہچے نہ انت شاہ جو رسالو۔ بے کیچ و بلوچ ہچے نہ انت شاہ جو رسالو۔ بے شاہ لطیف دست دلا انت سندھڑی سیٹھار۔ بن سرشون ہزانگ دومی بہر، تاکدیم 27، اولی چاپ اپریل 2016، پٹ و پولکار فقیر شاد، شنگکار بلوچ کلب بحرین۔ بلوچی۔